أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 35-سۈرە، فاتىر. مەككىدە نازىل بولغان 45 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. جىمى ھەمدۇسانا ئاسمانلارنى ۋە زېمىننى ئۆرنەكسىز ياراتقۇچى، پەرىشتىلەرنى ئىككى قاناتلىق، ئۈچ قاناتلىق، تۆت قاناتلىق ئەلچىلەر قىلغۇچى ئاللاھقا خاستۇر. ئاللا يارىتىشتا خالىغىنىنى زىيادە قىلىدۇ، ئاللا ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. ئاللا رەھمىتىدىن كىشىلەرگە ئاچقان نەرسىنى ھەرگىزمۇ توسۇپ قالغۇچى بولمايدۇ. ئاللا رەھمىتىدىن توسقان نەرسىنى ئاللا توسقاندىن كېيىن ئۇنى ھېچ قويۇپ بەرگۈچى بولمايدۇ. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى ئىنسانلار! ئاللاھنىڭ سىلەرگە بەرگەن نېمىتىنى ياد ئېتىڭلار. ئاللاھتىن باشقا سىلەرگە ئاسماندىن ۋە زېمىندىن رىزىق قىلىپ بېرىپ تۇرىدىغان ياراتقۇچى بارمۇ؟ ئاللاھتىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھنىڭ ئىبادىتىدىن قانداقمۇ باش تارتىسىلەر؟ ئى مۇھەممەد! ئەگەر ئۇلار سېنى ئىنكار قىلسا، قايغۇرۇپ كەتمە. ھەقىقەتەن سەندىن ئىلگىرى پەيغەمبەرلەر ئىنكار قىلىنغان. ھەممە ئىش ئاللاھنىڭ دەرگاھىغا قايتۇرۇلىدۇ. ئى ئىنسانلار! ئاللاھنىڭ ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر. سىلەرنى ھەرگىز دۇنيا تىرىكچىلىكى ئالداپ قويمىسۇن. شەيتاننىڭ سىلەرنى ئاللاھنىڭ ئەپۇسىنىڭ كەڭلىكى بىلەن ئالدىشىشىغا يول قويماڭلار. شەيتان ھەقىقەتەن سىلەرگە دۈشمەندۇر. ئۇنى دۈشمەن تۇتۇڭلار. شەيتان ئۆزىنىڭ تەۋەلىرىنى ئەھلى دوزاختىن بولۇشقا چاقىرىدۇ. كاپىرلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار مەغپىرەتكە ۋە كاتتا ساۋابقا ئېرىشىدۇ. ئۆزىنىڭ يامان ئەمىلى چىرايلىق كۆرسىتىلگەن، شۇنىڭ بىلەن ئۇنى چىرايلىق ھېسابلىغان كىشى ھىدايەت تاپقان كىشى بىلەن ئوخشاشمۇ؟ ئاللا ھەقىقەتەن خالىغان كىشىنى گۇمراھ قىلىدۇ، خالىغان كىشىنى ھىدايەت قىلىدۇ. شۇڭا سەن ئۇلار ئۈچۈن قايغۇرۇپ ئۆزۈڭنى ھالاك قىلىۋالمىغىن. ئاللا ھەقىقەتەن ئۇلارنىڭ قىلمىشلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللا شاماللارنى ئەۋەتىپ، ئۇنىڭ بىلەن بۇلۇتنى قوزغايدۇ. بىز بۇلۇتلارنى ئۆلۈك، يەنى قاغجىراق بىر يەرگە ھەيدەيمىز. بۇلۇتتىن يامغۇر ياغدۇرىمىز. شۇ يامغۇر بىلەن ئۆلگەن زېمىننى تىرىلدۈرىمىز. ئۆلۈكلەرنىڭ تىرىلدۈرۈلۈشى ئەنە شۇنداقتۇر. كىمكى دۇنيادا شەرەپ ئىزدەيدىكەن، شەرەپنىڭ ھەممىسى ئاللاھقا مەنسۇپ. ئۇنى ئاللاھتىن تىلىسۇن. ياخشى سۆز ئاللاھنىڭ دەرگاھىغا ئۆرلەيدۇ. ياخشى ئەمەل ئۇنى كۆتۈرىدۇ. پەيغەمبەرگە قارشى ھىيلە-مىكىرلەرنى تۈزىدىغانلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ، ئۇلارنىڭ ھىيلە-مىكرى ئىشقا ئاشمايدۇ. ئاللاھ سىلەرنى، يەنى ئەسلىڭلار ئادەم ئەلەيھىسسالامنى تۇپراقتىن ياراتتى. ئاندىن ئابى مەنىدىن پەيدا قىلدى. ئاندىن سىلەرنى ئەر-ئايالدىن ئىبارەت بىر جۈپ قىلدى. ھەرقانداق ئايالنىڭ ھامىلىدار بولۇشى ۋە تۇغۇشى ئاللاھنىڭ ئىلمىنىڭ سىرتىدا ئەمەس. ھەرقانداق ئادەمنىڭ ئۆمرىنىڭ ئۇزۇن ياكى قىسقا بولۇشى لەۋھۇل مەھپۇزدا يېزىلغان. بۇ ھەقىقەتەن ئاللاھقا ئاسان. ئىككى دېڭىز ئوخشاش ئەمەس. بۇنىڭ سۈيى تاتلىق، تەملىك بولۇپ، گالدىن سىلىق ئۆتىدۇ. بۇ ناھايىتى ئاچچىق، تۇزلۇق، ئۇلارنىڭ ھەر ئىككىسىدىن يېڭى گۆشلەرنى، يەنى بېلىقلارنى يەيسىلەر. سىلەر تاقايدىغان زىننەت بۇيۇملىرى، يەنى ئۈنچە-مارجانلارنى چىقىرىسىلەر. ئاللاھنىڭ ئەمرى بىلەن يۈك-تاق، يېمەك-ئىچمەكلەر قاچىلانغان كېمىلەرنىڭ دېڭىزدا دولقۇن يېرىپ كېتىۋاتقانلىقىنى كۆرىسەن. بۇ ئاللاھنىڭ نېمىتىنى تەلەپ قىلىپ شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈندۇر. ئاللاھ كېچىنى كۈندۈزگە كىرگۈزىدۇ، كۈندۈزنى كېچىگە كىرگۈزىدۇ. شۇنىڭ بىلەن كېچە-كۈندۈزنىڭ ئۇزۇن-قىسقا بولۇشى جايلار، پەسىللەر بويىچە نۆۋەتلىشىپ تۇرىدۇ. ئاللاھ كۈن بىلەن ئاينى بەندىلىرىنىڭ مەنپەئەتىگە بويسۇندۇرۇپ بەردى. ھەر ئىككىسى مۇئەييەن مۇددەتكىچە، يەنى قىيامەتكىچە ئۆز ئوقىدا سەير قىلىدۇ. ئەنە شۇ ئاللاھ سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلاردۇر. پادىشاھلىق ئۇنىڭغا خاستۇر. ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرىڭلار قىلچىلىك نەرسىگە ئىگە ئەمەس. ئەگەر ئۇلارنى چاقىرساڭلار، سىلەرنىڭ چاقىرغىنىڭلارنى ئاڭلىمايدۇ. ئاڭلىغان تەقدىردىمۇ سىلەرگە جاۋاب قايتۇرالمايدۇ. قىيامەت كۈنى ئۇلار ئاللاھقا ئۇلارنى شېرىك قىلغانلىقىڭلارنى ئىنكار قىلىدۇ. مۇشرىكلارنىڭ ۋە ئۇلارنىڭ مەبۇدلىرىنىڭ قىيامەت كۈنىدىكى ئەھۋالىنى ھېچ ئەھەدى ساڭا ھەممىدىن خەۋەردار زاتتەك، يەنى ئاللاھتەك ئېيتىپ بېرەلمەيدۇ. ئى ئىنسانلار! سىلەر ئاللاھقا موھتاجسىلەر. ئاللاھ ھەممىدىن بىھاجەتتۇر، مەدھىيىگە لايىقتۇر. ئەگەر ئاللاھ خالىسا، سىلەرنى ھالاك قىلىپ، ئورنۇڭلارغا يېڭى بىر خەلقنى پەيدا قىلىدۇ. بۇ ئاللاھقا قىيىن ئەمەس. ھېچبىر گۇناھكار ئادەم بىراۋنىڭ گۇناھىنى ئۈستىگە ئالالمايدۇ. گۇناھى ئېغىر بىر ئادەم باشقا بىراۋنى ئۆز گۇناھىنى ئۈستىگە ئېلىشقا چاقىرسا، ئۇ يېقىن تۇغقىنى بولغان تەقدىردىمۇ ئۇنىڭ گۇناھىدىن ئازراق نەرسىنى ئۈستىگە ئالالمايدۇ. سەن پەقەت پەرۋەردىگارىڭنى كۆرمەي تۇرۇپ، ئۇنىڭدىن قورقىدىغانلارنى، نامازنى ئادا قىلىدىغانلارنى ئاگاھلاندۇرىسەن. كىمكى گۇناھلاردىن پاكلىنىدىكەن، ئۇ ئۆزى ئۈچۈن پاكلانغان بولىدۇ. ئاخىر قايتىدىغان جاي ئاللاھنىڭ دەرگاھىدۇر. كور ئادەم بىلەن كۆزى ساق ئادەم، يەنى كاپىر بىلەن مۆمىن باراۋەر بولمايدۇ. زۇلمەت بىلەن نۇر، يەنى باتىل بىلەن ھەق باراۋەر بولمايدۇ. سايە بىلەن ئىسسىق، يەنى جەننەت بىلەن دوزاخ باراۋەر بولمايدۇ. تىرىكلەر بىلەن ئۆلۈكلەر، يەنى مۆمىنلەر بىلەن كاپىرلار باراۋەر بولمايدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ھەق دەۋەتنى خالىغان كىشىلەرگە ئاڭلىتىدۇ. سەن قەبرىدىكىلەرگە ئاڭلىتالمايسەن. سەن پەقەت بىر ئاگاھلاندۇرغۇچىسەن. ھەقىقەتەن بىز سېنى ھەق دىن بىلەن مۆمىنلەرگە خۇش خەۋەر بەرگۈچى، كاپىرلارغا ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. قانداقلا بىر ئۈممەت بولسۇن، ئۇنىڭغا پەيغەمبەر كەلگەن. ئۇلار سېنى ئىنكار قىلسا، ئۇلاردىن بۇرۇن ئۆتكەن ئۈممەتلەرمۇ ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغان. پەيغەمبەرلىرى ئۇلارغا روشەن مۆجىزىلەرنى، ئىبراھىم ئەلەيھىسسالامغا نازىل قىلغان سەھىپىلەرگە ئوخشاش سەھىپىلەرنى، تەۋرات، ئىنجىلدەك نۇرلۇق كىتابلارنى ئېلىپ كەلدى. ئاندىن كاپىرلارنى جازالىدىم. ئۇلارغا بەرگەن ئازابىم قانداق ئىكەن؟ يەنى ئۇلارغا قانداق قاتتىق ئازاب قىلدىم؟ كۆرمەمسەنكى، ئاللا بۇلۇتتىن يامغۇر ياغدۇردى. ئۇنىڭ بىلەن تۈرلۈك رەڭگارەڭ مېۋىلەرنى چىقاردى. شۇنىڭدەك ئاللا تاغلارنى ياراتتى. تاغلارنىڭ ئاق، قىزىللىرى، ھەر خىل رەڭدىكى چىپارلىرى ۋە قاپقارىلىرىمۇ بار. شۇنىڭدەك ئىنسانلارنىڭ، ھايۋانلارنىڭ ۋە چارپايلارنىڭ ئىچىدىمۇ خىلمۇخىل رەڭلىكلىرى بار. ئاللاھنىڭ بەندىلىرى ئىچىدە ئاللاھتىن پەقەت ئالىملارلا قورقىدۇ. ئاللا ھەقىقەتەن غالىبتۇر، بەندىلىرى ئىچىدە تەۋبە قىلغانلارنى مەغپىرەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ كىتابىنى تىلاۋەت قىلىپ تۇرىدىغانلار، نامازنى ئادا قىلىدىغانلار ۋە بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەردىن ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن يوشۇرۇن ۋە ئاشكارا سەرپ قىلىدىغانلار ھەرگىزمۇ كاسات بولمايدىغان تىجارەتنى ئۈمىد قىلىدۇ. ئاللا ئۇلارغا ئەجىرلىرىنى تولۇق بېرىدۇ ۋە مەرھەمىتىدىن ئۇلارغا ئاشۇرۇپ بېرىدۇ. ئاللا ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ئاز ياخشىلىققا كۆپ ساۋاب بەرگۈچىدۇر. ساڭا بىز ۋەھىي قىلغان كىتاب، يەنى قۇرئان ھەقتۇر. ئىلگىرىكى كىتابلارنىڭ راستلىقىنى ئىسپاتلىغۇچىدۇر. ئاللا ھەقىقەتەن بەندىلىرىنى تولۇق بىلگۈچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاندىن بىز كىتاب، يەنى قۇرئاننى بەندىلىرىمىزدىن بىز تاللىغان كىشىلەرگە مىراس قىلىپ بەردۇق. ئۇلارنىڭ بەزىسى ئۆزىگە زۇلۇم قىلغۇچىدۇر. يەنى قۇرئاننى تىلاۋەت قىلغان بىلەن بەك ئەمەل قىلىپ كەتمەيدۇ. بەزىسى ئوتتۇرا ھال، يەنى كۆپ چاغلاردا قۇرئانغا ئەمەل قىلىپ، قىسمەن چاغلاردا ئەمەل قىلمايدۇ ۋە بەزىسى ئاللانىڭ ئىزنى بويىچە ياخشى ئىشلارنى قىلىشقا ئالدىرىغۇچىدۇر. ئەنە شۇلار كاتتا مەرھەمەتتىدۇر. ئۇلار ھەمىشە تۇرىدىغان جەننەتلەرگە كىرىدۇ. ئۇلار جەننەتلەردە ئالتۇن بىلەيزۈكلەرنى، مەرۋايىتلارنى تاقايدۇ. ئۇلارنىڭ كىيىمى يىپەكتىن بولىدۇ. ئۇلار ئېيتتى: جىمى ھەمدۇسانا بىزدىن غەم-قايغۇنى كۆتۈرۈۋەتكەن ئاللاھقا مەنسۇپتۇر. بىزنىڭ پەرۋەردىگارىمىز ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ئاز ياخشىلىققا كۆپ ساۋاب بەرگۈچىدۇر. ئاللا مەرھەمىتىدىن بىزنى جەننەتكە كىرگۈزدى. جەننەتتە بىز ھەرگىز جاپا تارتمايمىز، ھەرگىز چارچىمايمىز. كاپىرلار دوزاخ ئازابىغا دۇچار بولىدۇ. ئۇلارنىڭ ئۆلۈپ ئارام تېپىپ قالماسلىقى ئۈچۈن جانلىرى ئېلىنمايدۇ. ئۇلاردىن ئازابمۇ يېنىكلىتىلمەيدۇ. كۇفردا ھەددىدىن ئاشقان ھەر ئىنساننى ئەنە شۇنداق جازالايمىز. ئۇلار دوزاختا: پەرۋەردىگارىمىز، بىزنى چىقىرىۋەتسەڭ، دۇنيادىكى ۋاقىتتا قىلغان ئەمەللىرىمىزدىن باشقا ئەمەللەرنى قىلساق دەپ يالۋۇرۇپ توۋلايدۇ. ئاللا ئېيتىدۇ: سىلەرگە ئۆمرۈڭلارنى ئۇزۇن قىلىپ، ۋەز-نەسىھەت ئالىدىغان ئادەم ۋەز-نەسىھەت ئالالىغۇدەك ۋاقىت بەرمىدىممۇ؟ سىلەرگە ئاگاھلاندۇرغۇچى، يەنى پەيغەمبەر كەلدىغۇ؟ ئەمدى ئازابنى تېتىڭلار، زالىملارغا ھېچقانداق ياردەم بەرگۈچى يوق. ئاللا ھەقىقەتەن ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى غەيىبنى بىلگۈچىدۇر. ئاللا ھەقىقەتەن دىللاردىكى سىرلارنى بىلگۈچىدۇر. ئاللا سىلەرنى زېمىندا ئورۇنباسار قىلدى. كىمكى كاپىر بولىدىكەن، ئۇنىڭ كۇفرىنىڭ زىيىنى ئۆزىگە بولىدۇ. كاپىرلارنىڭ كۇفرى پەرۋەردىگارىنىڭ دەرگاھىدا پەقەت غەزەپنىلا زىيادە قىلىدۇ. كاپىرلارنىڭ كۇفرى ئۇلارغا پەقەت ھالاكەتنىلا زىيادە قىلىدۇ. ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ، سىلەر ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرىڭلار نېمە سەۋەبتىن چوقۇنۇشقا لايىق بولدى؟ ماڭا ئېيتىپ بېرىڭلاركى، ئۇلار زېمىندىن نېمىلەرنى ياراتتى؟ يا ئۇلار ئاسمانلارنى ئاللاھ بىلەن بىرلىكتە ياراتتىمۇ؟ يا ئۇلارغا بىز بىر كىتاب بەرگەن بولۇپ، ئۇلار شۇ كىتابتىكى روشەن دەلىللەرگە ئاساسلىنامدۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. زالىملار بىر-بىرىگە پەقەت يالغاننىلا ۋەدە قىلىشىدۇ. ئاللا ھەقىقەتەن ئاسمانلارنى ۋە زېمىننى قۇدرىتى ۋە گۈزەل ھېكمىتى بىلەن چۈشۈپ كېتىشتىن توختىتىپ تۇرىدۇ. ئەگەر ئۇلار چۈشۈپ كەتسە، ئۇلارنى ئاللاھتىن باشقا ھېچ ئەھەدى توختىتىپ تۇرالمايدۇ. ئاللا ھەقىقەتەن ھەلىمدۇر، يەنى كۇففارلار ئازابقا تېگىشلىك بولسىمۇ، ئۇلارنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇلار ئۆزلىرىگە ئاگاھلاندۇرغۇچى، يەنى پەيغەمبەر كەلسە، ھەرقانداق ئۈممەتكە قارىغاندا ئەڭ ھىدايەت تاپقۇچى بولىدىغانلىقلىرى بىلەن قاتتىق قەسەم ئىچىشتى. ئۇلارغا ئاگاھلاندۇرغۇچى كەلگەن چاغدا ھىدايەتتىن تېخىمۇ يىراق بولۇشتى. بۇنداق بولۇشى ئۇلارنىڭ زېمىندا تەكەببۇرلۇق قىلغانلىقلىرى ۋە ھىيلە-مىكىر ئىشلەتكەنلىكىدىندۇر. ھىيلە-مىكىرنىڭ ۋابالى پەقەت ھىيلە-مىكىر ئىشلەتكەن ئادەمنىڭ ئۆزىگە بولىدۇ. ئۇلار پەقەت ئىلگىرىكى ئۈممەتلەرگە قوللىنىلغان ئاللاھنىڭ ئۇلارنى ھالاك قىلىش ۋە جازالاشتىن ئىبارەت يولنىلا كۈتىدۇ. ئاللاھنىڭ مەخلۇقاتلار ئۈستىدە قوللانغان يولىدا ھەرگىزمۇ ھېچقانداق ئۆزگىرىشنى كۆرمەيسەن. ئاللاھ يولىدا ھەرگىز يۆتكىلىشنىمۇ، يەنى ئازابنىڭ ئازابقا تېگىشلىك بولغانلار ئۈستىدىن باشقىلارنىڭ ئۈستىگە يۆتكىلىشىنى كۆرمەيسەن. ئۇلار زېمىندا سەير قىلىپ، ئۇلاردىن ئىلگىرىكىلەر، يەنى ھالاك بولغان ئۈممەتلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى كۆرمىدىمۇ؟ ئۇلار، يەنى ئۆتكەنكى ئۈممەتلەر بۇلاردىن تېخىمۇ كۈچلۈك ئىدى. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھېچ نەرسە ئاللاھنى ئىلاجسىز قالدۇرالمايدۇ. ئاللا ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھەممىگە قادىردۇر. ئەگەر ئاللا ئىنسانلارنى ئۇلارنىڭ قىلمىشلىرى تۈپەيلىدىن جازالايدىغان بولسا، يەر يۈزىدە ھېچبىر جان ئىگىسىنى قويمىغان بولاتتى. ۋەلىكىن ئاللا ئۇلاردىن ھېساب ئېلىشنى مۇئەييەن ۋاقىتقىچە تەخىر قىلىدۇ. ئۇلاردىن ھېساب ئېلىشنىڭ ۋاقتى يېتىپ كەلگەندە، ئۇلارنىڭ ئەمەللىرىگە قاراپ جازا بېرىدۇ. ئاللا ھەقىقەتەن بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر.